السلام علیکم، میں محمد عامر تے تساں ݙیہدے پئے میرا چینل میرا پنجاب ایس ایس۔ اچھا دوستو، اے ٹرالی نا پھس ڳئی ہے، پاݨی لئی کھڑے ہاسے، ٹرالی پھس ڳئی ہے۔ اے ݙیکھو رش پیا کھڑے سارا ٻالاں دا، ٻال سارے دھکا لیندے پئے ٹرالی کوں۔ لاؤ لاؤ دھکا لاؤ، دھکا لاؤ یار، لاؤ لاؤ دھکا لاؤ، نکل ویسی۔ اے ݙیکھو تے دوستو، اے ݙیکھو نا، پھسی پئی ہے گݙی۔ اے ݙیکھو ٻال، مسیت والے ٻال آئے کھڑے ہن چھوٹے چھوٹے۔ اچھا دوستو، اے ݙیکھو نا، اے پھسی پئی، تلے ٹائر ٻیٹھے پئے ہن، پھسے پئے ہن ٹائر۔ اے ݙیکھو۔ اچھا دوستو، اے ݙیکھو، اے پاݨی سارا اے لڑھا پئے، ایں لڑھا ویندے سارا پاݨی۔ اے ݙیکھو۔ دوستو، اے ݙیکھو، لنکاں لا تے، لنکاں لا تے ایکوں ہݨ اتے چیندے پئن گݙی کوں، او ٹرالی کوں، ٹرالی کوں اتاں کریندے پئن۔ ٹرالی کوں اتاں کریندے پئن تے کیا سݨیندے، ٹرالی ول اتاں تھیسی تاں ول اڳاں تھیسی۔ اے ݙیکھو نا، ٹائر پھسے پئن تلے۔ اتے اتی بلا مٹی لݙی ودے ہن، پکی مٹی۔ اچھا دوستو، اے ݙیکھو نا، ہݨ گݙی بیک کیتی آندے، کیا پتہ ہݨ کیا کریندا ہے۔ اے ݙیکھی نا، ہݨ گݙی بیک کر تے تے لیندے پئن میں تاں ایکوں اتے چاوݨ کیتے۔ اے ݙیکھی نا، اے ریاض ودے خود۔ پاݨی لئی کھڑے ہاسے، آخری کیارا بچا پیا ہئی تے بس آخری کیارا پیچھے آ، بس اے ول ٹپا گھنے، ول جلدی کر ݙتی نے۔ تے ول ایں ڳالھ ہݨ گݙی پھس ڳئی ہے، گݙی مکی ہوئی ہے جوڑ تے، گݙی چلدی ہے نا، چھکائی نہیں کریندی گݙی۔ اے سارا پاݨی سڑک تے تھی ڳئے۔ اچھا تو دوستو، عامر بھائی ہݨ ٹرالی کوں دھکا لیندے پئن، ݙیہدے ہیں زور۔ تو اے ہݨ عامر بھائی ہور دھکا لیندے پئن، ݙیکھو گݙی نکلدی ہے یا نہیں نکلدی۔ انہاں جتنی طاقت ہے تے گݙی نکل ویسی۔ فی الحال تاں گݙی دے ٹائر خالی پھردے کھڑن۔ گݙی گپے نال رکڑی ڳئی سڑک تے، ہک پاݨی تھی ڳئے۔ اے ݙیکھ گھنو۔ اچھا دوستو، انہاں ہݨ ݙوجھی گݙی منگوائی نے، وݙی 640 آئی کھڑی ہے۔ تے ٹوچن پیندے پئن ہݨ، ٹوچن پا تے تے ول چھکینے ایکوں ہݨ۔ اے ݙیکھو، ݙوجھی گݙی آ ڳئی ہے 640۔ اچھا دوستو، اے گݙی پھس ڳئی ہے تے میں ویندا پیا ہݨ گھر تے کھڑن تے سارے۔ ݙیکھو سائیں، نکل ڳئی ٹرالی۔ میں پچھوں آسرا ہی کائنی کیتا فیٹ نے، اے پہلے نکل ڳئی۔ اچھا دوستو، میری اڄ دی ویڈیو بہت پسند آئی ہوسی۔ میرے چینل کوں سبسکرائب کرے، لائک کرے تے شیئر کرے۔ ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔